Les deux femmes restèrent à bavarder encore longtemps. يعني بقاو لالا زبيدة إلا لالا عيشة بقاو كيتحدثوا à bavarder encore longtemps يعني وقيته طويلة وهما كيتحدثوا. ما ميغ مونتا سور لا تيراس ولا مامون ديالو لالا زبيدة طلعت للسطح redescendit avec une brassée de plantes aromatiques وهبطات مع بواحد الربطة ديال الأعشاب المنسمة qu'elle cultivait dans des pots ébréchés اللي كتزرع في واحد الأواني اللي كتكون مهرسة مقراش باغ اكزومبل كيتهرس اولا كاسخول اولا شي حاجه اي حاجه كتكون ديال الاواني مهرسه كتزرع فيها هذوك الاعشاب. دونك هنا عندي دو فيرب اوبوزي. عندي في الاول هنا ما ميغ مونتا طلعت للسطح. ما ميغ سور لا تيراس روديسوندي ونزلات. دونك كما كتلاحظوا عندي هاد لي دو مو اوبوزي دون لو ميم انونسي. هادي كنسميوها انتيتيز. شنو هي l'antithèse? هي le fait de mettre deux mots opposés dans le même énoncé ولا dans la même phrase كيكونوا عندي في نفس الجملة جوج ديال الكلمات هما مضادين ماشي حدا بعضياتهم. اذا كانوا حدا بعضياتهم كتسمى اوكسيمور وإلا كانوا مباعدين بحال هكا كتسمى antithèse. Avec une brassée de plantes aromatiques يعني هبطات بواحد الربطة ديال الأعشاب qu'elle cultivait dans des pots ébréchés et de vieilles marmites d'émai واللي بواحد لي marmites يعني كوكوطات ولا كيكونوا قدامين كتزرع فيهم الأعشاب. Elle parfuma son thé ونسمات لو تي ديالها اتاي de verveine اللي هي لويزا et de sauge وصوج هادو بجوجهم اعشاب وصوج كنظن هي سلميه. بروبوزا على لالا عيشه دونك هادو اعشاب كاملين اللي كيداروا في اتاي. بروبوزا على لالا عيشه اون بوتيت برانش دابستانت ا ميتر دون سون فير واقترحت عليها باش انها تزيد واحد العشبه باش ديرها في الاتاي ديالها. اي ريفوزا بوليمون ورفضات بادب. déclara que ce thé était déjà un véritable printemps وقالت ليها بلي هاد اتاي هذا ce thé était déjà un véritable printemps يعني هذا اصلا غير هاد اتاي بهاد الاعشاب هادي راه بحال فصل الربيع. un printemps un véritable printemps هو فصل الربيع يعني بداك الالوان ديال الاعشاب اللي كاين تما كيشبه الفصل الربيع. يعني هنايا شبهات لينا اتاي بدوك الاعشاب المنسمه ديالو شبهاتو لينا الفصل الرابع وبيان سور هنا ما عنديش انا ان اوتي دو كومباريزون يعني شبهات لينا ولكن ما عندناش اداه ديال التشبيه. هذه كنسميوها اون ميتافور. alors c'est une comparaison sans l'outil de comparaison. je mis dans mon verre toutes sortes de plantes aromatiques وانا درت في اتاي ديالي في الكاس ديالي جميع انواع ديال الاعشاب المنسمه وطبيعه الحال هنا ما غيمكنش نديرو توت سورت دو بلانت اروماتيك حيت هما ما غيكونش عندهم جميع انواع الاعشاب. دونك حتى هذه غادي نسميوها اون هيبربول. الوغ شوفوا هنايا عندي جوج ديال لي فيغور دو ستيل. الاولى عندي ثلاثه في هاد لي نونسي. الاولى واللي هي لانتيتيز مونتا ديسوندي. الثانيه اون ميتافور والثالثه اون هيبربول. Je l'ai laissé longtemps macérer وخليتهم مدة طويلة أنهم يطلقوا. هاد لو برونون هذا لي هذا c'est un pronom complément d'objet direct. Un pronom complément d'objet direct. Il se réfère à les plantes, il se réfère aux plantes aromatiques. يعني هذا il remplace هاد لو مو هذا بلانت اروماتيك وكما قلت لكم قبيله بور ايفيتي لا ريبيتيسيون باش ما كيكونش عندي التكرار. جو رومبلاس لو مو كي سو ريبيت بار ان برونون وبيان سور كياخذ نفس لا فونكسيون ديالو. هذا كيكون عنده ان كومبليمون كتكون لا فونكسيون ديالو كومبليمون دوبجي ديريكت. دونك حتى هاد لو برونون هذا كتكون عنده كومبليمون كتكون لا فونكسيون ديالو ان كومبليمون دوبجي ديريكت. مون تي دوفان امير. الوغ اتاي ديالي ولا مر. Mais je savais que cette boisson soulageait mes fréquentes coliques. ولكن أنا كنت عارف أن هاد الشراب هذا اللي كنشرب هاد أتاي هذا اللي كنشرب كيريح ليا الأوجاع ديالي اللي كيجيوني. Ma mère se leva pour se préparer. لالا زبيدة ناضت باش توجد راسها. Elle changea de chemise et de منصورية وبدلات عليها هذيك القميجة اللي لابسة وداك المنصورية يعني قفاطة اللي كانوا كيلبسوا شحال هادي اولا كما كنقولوا القندوره ولا ما عرف
chercha au fond du coffre une vieille ceinture brodée d'un verre passé وقلبات في الكوفر في الصندوق une vieille ceinture واحد الحزام قديم باش كيحزموا هذيك المنصوريه ولا القفاط اللي كيكونوا كيلبسوا في الدار. بون عندنا هنا chercha au fond du coffre كقلبات في الداخل ديال الصندوق حيت هذه زمان ما كانوش كيديروا الحوايج ديالهم في بلاكار، ما كانش بلاكار، ما كانش ماريو، كانوا غير صنادق ديال الخشب كبارين هي فين كانوا كيديروا الحوايج ديالهم. بون trouva un morceau de cotonnade ولقات واحد الطرف ديال واحد الزيف ديال القطن اللي كيديروه على الوجه ديالهم اللي كيديروا الخمار. سو درابا دينيومون دون سو حايك وتغطات في الحايك ديالها. عندي هنايا بزاف ديال لي زاكسيون اللي دارت لا مامون. شنو هي الاولى؟ سو لوفا. الثانيه elle changea de chemise. والثالثه chercha au fond du coffre. la quatrième trouva un morceau se drapa. دونك شنو كنلاحظوا هنايا؟ عندي دي زاكسيون، عندي هنايا اون انوميراسيون، يعني كنكون عندي واحد لي زاكسيون كيكونوا متابعين مع بعضياتهم، ماشي سكسيسيون، ولكن هنا عندي انوميراسيون. دونك عندي لانوميراسيون من elle changea de chemise حتى fraîchement lavé. هذه كامله لا فيغور دو ستيل اللي عندي هنايا c'est une énumération. C'était en vérité un grand jour. كان في الحقيقة نهار كبير. علاش بالنسبة ليه كان هذا النهار نهار كبير؟ J'ai droit à mes djellabas blanches et je dû quitter celle de tous les jours. Alors كان عندي الحق في الجلابة البيضاء ديالي وغادي نخلي هذيك سيل، عندي هاد سيل هادي اللي كترجع لينا على الجلابة، وغادي نخلي هذيك ديال كل نهار. دونك شكون هي هاد الجلابة ديال كل نهار؟ اون جلابه غريز، يعني واحد جلابه رماديه. دان غري انديفينيسابل، وعندي هنايا اون ريبيتيسيون ديال لو مو ولا ديال لادجيكتيف دو كولور غري و غريز. دونك عندي هنا غريز وعندي هنا غري وغادي نكتبوا اون ريبيتيسيون. ديجا درنا الفرق ما بين ريبيتيسيون وما بين انافور. ريبيتيسيون كيكون عندي التكرار في نيمبورط او، ما كيكونش ضروري في نفس البلاصه. انافور كيكون عندي التكرار مثلا في الاول في البدايه ديال كل جمله اولا في النهايه ديال كل جمله. كونستولي دو تاش دانكر اي دو رون دو غريس، واللي كان فيها مطبعه بلي تاش طبايع ديال المداد والدوائر ديال لا غريس. لاله عيشه éprouva toutes sortes de difficultés à s'arracher du matelas où elle gisait. ولاله عيشه لقات جميع انواع الصعوبات باش انها تنوض من المطلا اللي كانت فيه. J'ai gardé un vif souvenir de cette femme. باقي عندي واحد الذكرى حي، واحد الذكريات، واحد ذكرى بون فوالا ذكرى حيه على هاد لا فام، يعني باقي عاقل عليها مزيان. بلو لارج كو اوت، عريضه اكثر ما هي طويله. وهنايا منين استعملنا بلوس كو دونك عندي اون comparaison. Plus large que haute avec une tête qui reposait directement sur le tronc. مع واحد الراس اللي محطوط directement مباشرة فوق الجسد. Les bras courts, des bras courts qui s'agitaient constamment. يدي القصارين. Son visage lisse et rond m'inspirait un certain dégoût. و le visage ديالها الوجه ديالها اللي هو رطب ودائري واللي كيلهمني بواحد الشمئزاز. Le dégoût هو الشمئزاز. دونك هنايا عندي اون ديسكريبسيون. هنايا اون ديكري منين قال لينا فام بلو لارج كو اوت، une tête qui reposait directement sur le tronc, des bras courts qui s'agitaient, son visage lisse et rond. دونك هنايا عندي اون ديسكريبسيون، ولكن هاد لا ديسكريبسيون هادي كنسميوها اون ديسكريبسيون، يعني هو منين كيوصفها هو كيقلل منها. دونك هادي كنسميوها اون ديسكريبسيون ديفافورابل اولا بيجوراتيف. عندي ديسكريبسيون ديفافورابل اولا فافورابل. فافورابل يعني كنوصف شي واحد وكنعطي ليه كاليتي ديالو. ديفافورابل يعني كنوصف شي واحد بطريقه خايبه، كنهبط منه، كننزل منه. اولا كنقولوا بيجوراتيف ميليوراتيف. جو نيمي با كيل مونبراسي، ما كنتش كنبغيها انها تبوسني ولا تعنقني. كانت elle venait chez nous، منين كانت كتجي عندنا، ما مير m'obligeait à lui baiser la main parce qu'elle était شريفه. الوغ لا مامون ديالي كانت كتبزز عليا انني نبوس لها يديها. علاش؟ لحقاش كانت شريفه. في du prophète. دونك هنايا qu'est-ce que nous avons fait nous avons remplacé un mot، هاد لو مو هذا nous l'avons remplacé par un groupe de mots. وفينا هاد لو groupe de mots هو في du prophète. هادي c'est une figure de style. وشنو كنسميو هاد لا figure de style؟
c'est une périphrase. Parce qu'elle avait connu la fortune et qu'elle était restée digne malgré les revers du sort. Parce qu'elle avait connu la fortune et qu'elle était restée digne malgré le revers du sort. علاش لحقاش كانت لاباس عليها et qu'elle était restée digne وبقات بكرامتها malgré les revers du sort يعني رغم واخا دار عليها الزمان التقلبات ديال لو سور يعني القدر ديالها تقلب ولكن واخا هكاك بقات بالكرامه ديالها. Une relation comme لاله عيشه flattait l'orgueil de ma mère يعني واحد العلاقه اللي بحال ديال لا مامون ديالي مع لاله عيشه كتعطي لا مامون ديالي الفخر يعني لاله زبيده كتحس بالفخر وهي عندها علاقه مع امراه بحال لاله عيشه واللي هي شريفه واللي المعنى ديالها في دو بروفيت يعني بنت النبي صلى الله عليه وسلم. Enfin tout le monde s'engagea dans l'escalier alors من بعد كلشي هبط في الدرج. Nous nous trouvâmes bientôt dans la rue ومن بعد خرجنا للزنقه. Alors les deux femmes marchaient à tout petits pas. Les deux femmes, لاله زبيده ولاله عيشه كيتمشاو بشويه à tout petits pas se penchant parfois l'une sur l'autre مره وحده كطلع للاخرى pour se communiquer leur impression dans un chuchotement باش يهضروا بشويه un chuchotement يعني باش كتوشوش ليها يعني ما كيسمعوش الناس اخرين الهضره ديالهم. À la maison elle faisait trembler les murs en racontant les moindres futilités. alors قال بلي في الدار elle faisait trembler يعني elle لاله عيشه et لاله زبيده كيرعدوا الحيوطه اون راكونطون من كيكونوا كيهضروا على ابسط الاشياء. دونك هنايا شنو عندي elle faisait trembler les murs. دونك هذه حتى هي c'est une figure de style اللي كنسميوها une hyperbole. c'est une exagération اللي هي المبالغه. tellement leur corde vocale était à toute épreuve. Elle devenait dans la rue aphone et gentiment minaudière. alors يعني في الدار كيكونوا كيهضروا بالغوات حتى كيبغيو حتى كيبقاو يهرسوا الحيوطه مثلا c'est une exagération. ولكن في الزنقه كيوليو aphone et gentiment minaudière كيوليو صامتين يعني كيهضروا غير بشويه. Parfois je les devançais alors بعد المرات نسبقهم شويه mais ils me rattrapaient tous les 3 pas pour me prodiguer des conseils de prudence et de recommandations et des recommandations. alors بعد المرات كنسبقهم ولكن كيلحقوا عليا 3 ديال الخطوات باش ينصحوني وباش يعطيوني نصائح ديال نرد البال وباش يعطيوني الاوامر. Je ne devais pas me frotter au mur. alors هنا غيقول لنا شنو هما دوك الاوامر وشنو داك النصائح اللي كانوا كيعطيوني. اولا je ne devais pas me frotter au mur ما خاصنيش نلصق في الحيط. les murs étaient si sales et j'avais ma superbe djellaba. donc هنايا عندي deux mots qui peuvent être opposés اللي هي عندي sale et le deuxième mot c'est blanche. بحال بغينا نقولوا sale و propre. منين كتكون الحاجه نقيه كتكون بيضاء ومنين كتكون الحاجه مسخره كتكون gris اولا كحله. donc sale et blanche c'est une figure de style, c'est une antithèse et l'antithèse à titre de rappel c'est le fait de mettre dans une phrase ou bien dans un énoncé ou bien dans un paragraphe deux mots opposés. et j'avais ma superbe djellaba. je devais me moucher souvent avec le beau mouchoir brodé pendu à mon cou وكيخصني دائما انني نمسحني فيه بهذاك لو مشوار اللي كان في العنق ديالي. je devais de même m'écarter des ânes وكيخصني نبعد على الحمير. ne jamais être derrière eux عمري ما نكون من موراهم car ils pouvaient ruer et jamais devant car ils prenaient un malin plaisir à mordre les petits enfants. alors قالوا لي خاصني نبعد على الحمير ما عمري ما نكون موراهم حيت ممكن انهم يضربوني برجليهم ياك وما عمري انني نكون قدامهم لحقاش كيكون عندهم واحد المتعه انهم يعضوا الوليدات الصغار. إلا لاحظتوا هنا عندي deux encore une fois deux mots opposés. شنو هما هاد les deux mots opposés؟ الأولى devant ne jamais être derrière. alors عندي derrière car il pouvait ruer et jamais devant car il prenait un malin plaisir à mordre les petits enfants. donc حتى هادي عندي une antithèse. alors إلا لاحظتوا هنايا عندي في le même paragraphe deux antithèses. la première ma bin sale ou blanche ou la deuxième ma bin derrière et devant. et nous avons d'autres figures de style في هذا le paragraphe.
شنو قلنا هنايا منين قال لينا je ne devais pas me frotter au mur؟ منين بدا هنا؟ بدا بهذوك لي سورت دو ريكومونداسيون اللي كانت كتعطيه لاله عيشه الى لاله زبيده. شنو هما هاد لي ريكومونداسيون؟ هنايا شنو دار ليهم؟ اون انيميراسيون، يعني بدا كيحسب لينا، بدا كيعطينا كاع لي ريكومونداسيون اللي عطاوه. شنو هما باش كيبدا؟ je ne devais pas me frotter les murs si sales, je devais me moucher avec le bon mouchoir, je devais même m'écarter. هادو كاملين غادي نسميوها une énumération. هادي premièrement. deuxièmement إلا لاحظتوا، اسمحوا لي هنا يقدر ما يبانلكمش هاد اللون هذا، غادي نعاود نلون هاد لي زادجيكتيف هادو باش يبانوا لكم لي زوتر فيغور دو ستيل. الوغ عندنا سال وعندنا بلانش وعندي devant وعندي derrière. هادو des antithèses, devant et derrière. Alors شنو عندي آخر؟ si vous avez observé que هاد les phrases كاملين كيبداو ب je ne devais. هانتوما عندنا je ne devais pas me frotter au mur, la première. الثانية je devais me moucher, je devais de même m'écarter des ânes. هادو ياك. Bon voilà. je devais عندي هنايا une anaphore، عندي une répétition ولكن في le début de la phrase، وهذه كنسميوها une anaphore. دونك شحال من فيغور دو ستيل عندي هنا؟ 3. سمحوا لي درت البيسي تشارجا باش ما يطفاليش. بون فوالا. بون وغادي نحبسوا هاد لابارتي هادي هنا كما قلت لكم باش ما يجيكمش لا فيديو طويل بزاف، وغادي نكملوا ان شاء الله لا سويت ديال لو شابيتر 2 dans une autre vidéo.